Изад Амон сразу откликнулся и помог мне в моей непростой жизненной ситуации. همه مهاجرات هست که این زندگی تاجیکستان پیش برده ایستادن. ای مردم تاجیکستان، از هر یک خاندان شما من باوری دارم در مهاجرت زحمت میکشم و رزق روزی شما را از همه جبرایی میکنن. آیا با آسانی نمی آید؟ حیف به شما بودیم مرده. بخیزین خب نبستین. کیه یه دست سگی که در میزی کرسی کنسول شیشته خچونه کی میگیرن. Сейчас очень много информации ходит в интернете про Изада Амона. Я хочу рассказать вам свою историю и о том, как фонд Изада помог в моей жизненной ситуации. В октябре 2020 года на меня было совершено покушение. На меня напал человек, и по счастливой случайности рядом проходило 4 ребят, которые спасли мне жизнь, обезвредив и дождавшись милицию, приехала милиция, приехала опергруппа, составили все протоколы, и в этот день ребята должны были улетать к себе на родину. Но так как, провозившись со мной практически весь вечер и полночи, естественно, они опоздали на самолет. И соответственно, билеты сгорели. Я обратилась в фонд Изада Амону за помощью. Он откликнулся буквально в течение нескольких минут. И в течение пару часов были собраны денежные средства на самолет ребятам. То есть он помогает всем, неважно какой-то национальности, какой-то религии. Он помогает всем. Мне он очень сильно помог, потому что из-за меня ребята оставались без средств. Они спасли мне жизнь и тем самым остались без билетов. Изад Амон сразу откликнулся и помог мне в моей непростой жизненной ситуации, за что я ему очень-очень сильно благодарна. السلام علیکم و رحمت الله و برکاته. درباره قضیه اکی ایزد همین را میخواهم بگویم که اکی ایزد یک مسلمان اصیل است، یک آدمی بزرگ است، یک دانشمند است، یک آدمی معروف است و درباره که اون کس را به قلابی متهم میکنند همین را بگویم که اگر اکی ایزد خانه های با حشمت می داشت، ماشین های خارجی قیمت می داشت، یا نمیدونم در دبی در دیگر جاها قصر و ایوان ها می داشت، این سلام علیکم برادرای عزیز. ما همین سهر رو سیگر در یوتیوب بگیم ویدیوی که برادر رو روی کردن دیدیم. من یک چیه نمیفهمم. همه میگن شهری نرای دمسک و همه ایشو اوشای. شما یک قد مردک نیستین که یک برادر زدن وای کنسولی پدن حالت خودش کیه؟ خودش کیه؟ من نمیفهمم. یک بحردین سگش برومد مادرای ما را لطکوب کرد. این باید بدبختی دیگهش برومده این برادرای ما را لطکوب کیان یا یگان ره زنن ره شپن یگان دزدن چیان من نفهمیدم. میام چرا برادران نمیخیزین؟ چی با خاموشین؟ چی یک شیرینر برادر ایزاد امان بوده هم مسکو غیر ای برادر ایزاد امان نیسته. اینا تمام که خداوند کریم ایزاد امان نگهبان باشه، آزاد شو برادری عزیز ما یگان گپی چی نمیگیم. خداوند آزادش کنه. رفته یا همو برادر دیگه اومده نتونه. هم روسیه اومده نتونه. چی میشه و حالی ما
ما همه خیلی میمونیم که ما را لطه کوب کنن ها؟ نیوژلی ما خودمون مردک نمیشیم یا تمام نمیخیزیم بگیم که ای برادران کار خطا بخیزی پیش کنسول بریم من خودم در مسکو نیستم اگر حوض میخیزم میرم پیش همون کنسول چی گپای خودش ما با یکمش غلام یگان کس نیستیم ما را در وطن خودمون روزا میتن در همه روسیه را روزا میتن چی گپای وفشه نفهمیده سامان بخیزی برادران این گردن غوصایی که در مسکو گردن غوصی میکنه که بخیزی نخواهم بدبخت یک روز در یکان کجی گفتی همون گپان نخبه یک فوتبالش نکنی کیه او بدبخت خودش که برادر تاجیک برادر مؤمن ما را لطکو میکنه تو که ما رنگ مرغا خواب میکنه میشینه تو که ما خواب میکنیم که حقوق ما را پایمال کنم نمیشه وای خیلی بخیزی ما این خطابی ما به همون گردن غوصایی که در مسکو گردن غوصی میکنن خیلی سرشون پایان نمیشوند ببینه برادرات با چیکار کیسن یک تد مردک نشیده یک مادرای ما را لطه کوب کردن ما خواب کرده میستودیم این روز نوبت اوجه با ما رسیدن ما همه خیلی خواب کنیم بستیم مرغ باری خواب کنیم بستیم این پدن لطوی مغل شکل ها حالی ما را ای بد میکنن زنای ما را بیوا میکنن ما باید خواب نبستیم دیگه بخیزین ای گردن غوصای مسکو بخیزین هم یک آدمی بیچوره‌ای که نزد کنسول رفته خودش یک آدمی کم بغل نزد کنسول رفته اما لطه کوب کردن او گردن غوصایی که با بنتلی و منتلی میکردن خاموش ایستادن حیف به شما بوری مردک بخیزین خواب نبستین کیه یه دست سگی که در میزی کرسی کنسول شیشته خچونا کی میگیرن خدا ویا را بزنم خدا دوستی بحردین قاق کنم پاها اینه بدبختی اینه دستا اینه بدبختی برادر رو زدن سرپرش کفاندن خاک کنم که یا بدبختی مغل آمده دستری ما تاجیکو در وطن خود ما روز ما نمیتن ما این روز در ایجا بر آمدن آزادی به عزت امان آزادی به تمام مردمی که بیگناه در زندان چی در روسیه و چی در و تمام زندانی های بیگناهی که در تمام زندان های جهان شدگی آزادی میخوام السلام علیکم و رحمت الله و برکاته با کل هموطنان با کل مهاجران من یک شهروند تاجیکستان الهام جابیرم من وقتی که از قضیه برادر عزت امان شنیدم وجدان من مرا نمان که خاموش باشم و گرچنده که در این مهاجرتی اینقدر مردم تاجیکستان ما در عذابند بر زعم این همه عذابا به کسی شکایت نمیکنند و درد دل این مردم بیچاره ما رو کسی نمیشنود بجز خداوند و دویم همین برادر عزت امان به هر دردی به هر غم و به هر پرابلم های آنها حاضر بود
پیش از این رحمتی یکی کرامت شریف بود، اون از بین بردن. و این دیوم این کسی که در تمام قضیه مردم مظلوم پیشوا بود و از آنها حمایت میکرد و برای این مردم مظلوم و یک آدم دانشمند، یک آدم دیپلمات در کاری که از حق و حقوق اینها دفاع کنه. و این برادر ما را گرفته بردن و حق حقوق این بیچاره ها کی دفاع میکنه؟ و همه مهاجرات است که این زندگی تاجیکستان پیش برده ایستادن. ای مردم تاجیکستان، از هر یک خاندان شما من باوری دارم در مهاجرت زحمت میکشن و رزق روزی شما را از همه جا رایی میکنن و این به آسانی نمی آید. و برای این مردم محافظتگر در کار هست بود و به مانند عزت امان کسی یافت نمی شود که از حق و حقوق این هموطنای ما، از زن و فرزندا، از زنها، از فرزندا و برادرایی که مظلومن، هر کس جای عزت امون نمیگیرد. از حکومتداران تاجیکستان همچون شهروند تاجیکستان حق کنستیتوسیونی ما طلب میکنم که برادر عزت امون به آزادی برآورد.